گائيز ڪيئن آهيو سڀ ٺيڪ آهيو اميد ٿو ڪيان توهان سڀ ٺيڪ هوندو اسان جا ريئيڪشن وڊيوز توهان کي پسند ايندا هوندا ۽ ان کان ڪنهن به ٽاپڪ تي توهان کي ريئيڪشن کپي ته توهان ڪمينٽ ۾ لازمي ٻڌائجو اڄ اسان ٽڪ ٽاڪ جون تمام سٺيون وڊيوز کڻي آيا آهيون جن تي اسان ريئيڪشن ڏينداسين ان کان پهريان اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو وڊيوز کي لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو ۽ بيل جي آئيڪان کي دٻايو ته ڪي سڀ جيڪي به اسان وڊيوز ٺاهينداسين انهن جون نوٽيفڪيشن اچن هلون ٿا وڊيوز جي طرف. ٽشو پنڻ ويو آهي. بابا ڏي الله جي نالي بابا. هيڏي هل. هتون ڪجهه ملندو اٿئي؟ نه سائين. پوء ڇا جي لاء ايندو آن؟ علي اسان جو ٻڪري چوري ٿي ويو آ. قرآن پاڙان پتي هڪ ته خيرات نه ڏيو ٻيو وري ٻڪرين جو چوريء جو الزام به هڻو. هل ته بڻا. منهنجو به ته منهن ڪارڻو آ نه هنن وٽ پنڻ ٿو اچان. ها پوء ڇو ٿو اچين؟ ڪبيون ڪين عيدون سوا تون. هي رجب فقير سنڌ جو مشهور سنگر آهي. جي سهڻا واھ هي من سنگت ۾ محفل ۾ ڪٿي من کلي ڪان ڪنهن کي مبارڪ ڏني مون نڪي پاڻ وائين نڪي پاڻ وائين. نه ٻولي ٻڌائي اڃا تون نه آ. اما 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 منهنجي تون شادي ڪرائي. ها بابا هي وڏو ڇڙو ويچارو غريب جنهن جي شادي ئي نه ٿي آهي وڏو حرامي. نه ته مان گهر جو ٺڪر ٿو ڀڃان. گهر جو ٺڪر ٿو ڀڃان. اسٽريٽ سنگر. ها نگهت ناز. چمڪيلو لڳو باٿ روم ڏسو اٽالين يار اها ڪهڙي فلم آ ان جو سڄو فرنيچر سنڌي ۾ ٿا ڳالهائين. خرچ ڪيو آ رنوير سنگهه سنڌي ڏاڍو سٺو. بيلجيم مرر 50 لک خرچو ڪيو آ ڏاڍو سٺو. جهومر ٻه کوکا خرچو ڪيو آ. ڏاڍو سٺو. هڻي پاڇي نظر لڳي. پائيپ اڇا نهين هي. گهر ۾ خرچو ۽ پائيپ ۾ ڪنجوسي. باٿ روم ڏسو. عمران خان صاحب. اسان جي ري ايڪشن وڊيوز اسان جي اتي ختم ٿي ٿي وئي. سو هوپ you guys توهان انجواء ڪيو هوندو. الله حافظ هلون ٿا.